Pour toi, le divorce, c'est un, parfois nécessaire dans la quête de l'épanouissement personnel. Deux, un mal moderne. Les gens ne pensent qu'à leur bonheur personnel et immédiat. داء القرن الحالي طارق. لا تفكر الناس إلا في سعادتها الشخصية والفورية. أرى أن الطلاق قد يكون ضروريا في بعض الأحيان. Pour moi, la première داء القرن الحالي باسكو رانا نشوفوا جينيرالمون صح يحوسوا غير على ما يخموش على العائله تاعهم، ما يخموش على لي زونفون، يقول لك يشوف الروح برك باسكو سوا المراه سوا الراجل تشوف بلي حابه تعيش حياتها، دونك ما تخممش على الدراري اللي عندها ولا تخمم في راجلها ولا في لا فامي ديالها. وأنا بالطبع مع الاقتراح الثاني قد يكون ضروريا في بعض الأحيان، لأنه كنظرا كما رانا نشوفوا دوك لا بليبار دي طون كاين خلافات زوجية. الخلافات الزوجية هذه تعتبر الحل الوحيد أنه يلزم طلاق. Je pense que le divorce est une solution. Est une solution nécessaire. Puisque le divorce existe, c'est qu'on a besoin du divorce aussi. Si le mariage ne marche pas, il ne faut pas chercher 36 000 solutions. Le divorce existe, on peut le faire. Je pense qu'on doit... Vaut mieux divorcer et essayer de construire une nouvelle vie, surtout pour s'il y a des enfants, c'est un peu plus compliqué certes, mais s'il y a des enfants, c'est un peu plus compliqué, voilà. Mais le divorce reste une solution pour moi au machi'ib. Surtout machi'ib, quand il y a un homme divorcé, bon, tout le monde s'en fout, mais quand c'est une femme divorcée, là, ça pose un problème. Et le divorce, machi'ib, vu que le divorce existe. Donc, s'il existe et qu'il est nécessaire, c'est qu'il donne un bienfait. Et là, la société Tana, c'est vrai que c'est un peu plus dur quand c'est une femme divorcée. Sincèrement, moi, personnellement, je ne vois pas pourquoi. Mais un homme divorcé ou une femme divorcée, je pense que c'est pareil. Voilà. C'est nécessaire. Il y a des choses qui... Je vois... كاين حوايج يصراو dans deux couples الحل تاعهم سي الديفورس. أنا جو بريفير قد يكون ضروريا في بعض الأحيان في إطار البحث عن انتفاخ الشخصي. Ou bien je vais choisir قد يكون ضروريا في بعض الأحيان. هذه كي يكون أنا سي جيتي ماريي دي فوا يلحق بينا يعني الوقت ولا نلحقوا على ستاد وين امبوسيبل نتفاهموا. جو بريفير كيتي كون غاشي لا في ديالي باسكو بزاف ناس بالك يعيشوا حياتهم كامل هما في لا وينساو حياتهم. انا جو بريفير فيفو ما في بيان heureux كون نعيشها en couple malheureux. Mal moderne, les gens ne pensent qu'à leur bonheur personnel et immédiat. كيف ترى نفسك في المستقبل؟ قد تقتسم صيانة طالما صارت العلاقة مرتبطة، الأطفال إذا افترقنا، مع أطفال متزوج، مع طفل أو طفلين، ولكن ليس في علاقة مع العائلة. لا أطفال ولا ارتباط عازب، في علاقة إذا كان ممكنا ولكن دون أطفال بدون أطفال. Bien sûr, à mon avis, je trouve que le mariage c'est vraiment nécessaire. Donc, marié avec des enfants. أرى نفسي في علاقة مع العائلة مع طفل أو طفلين. متزوجة، نشوف روحي متزوجة مع دراري. أنا هنا جو بريفير أنه مع أطفال متزوج، لأنه الزواج وصانا عليه الرسول صلى الله عليه وسلم. Non, marié avec des enfants. Tout simplement. Non, c'est quand même la clé du bonheur, les enfants. Hein. C'est pas, voilà, c'est un passage obligatoire pour finir sa vie, pour vivre. Voilà. Marié avec des enfants. أنا جو بريفير مع الأطفال متزوج. سواء عازب لا اطفال ولا ارتباط تربح راحه بالي. واذا كانت كاينه اون بيرسون اللي نكونوا سور لا ميم لونغور دوند كيما نقولوا نكونوا بدون اطفال سا سخا ميو. الجواب هو مع أطفال ومتزوج. Pour toi, le mariage, c'est un rêve, la meilleure manière de prouver à son partenaire qu'on l'aime vraiment. Pas pour moi, s'installer ensemble et ou avec des enfants, c'est bien plus important comme engagement, une nécessité, ok, d'où je viens, c'est obligatoire, un bout de papier qui ne veut plus rien dire. أرى أن الزواج شيء ضروري في المجتمع كونه نصف الدين وهو استقرار بالنسبة للشخص.
Donc, c'est tout à fait normal, à mon avis. Je trouve le mariage, c'est vraiment important. Et comme un rêve, d'avoir un partenaire qu'on aime. Et voilà, c'est comme ça. Je trouve que c'est un rêve. الجواب الأول أحسن وسيلة كي تبرهن مدى حبك. بون هذيك تاع احسن وسيله لكي تبرهن على مدى حبك هذيك تجي ابخي زواج قليل وين ترى باسكو ميم الا صرات قبل الزواج مور الزواج ما حش تكمل راح يصراو دي بروبلام مشاكل جو تكون بنيه سي اون بيريود برك باغ كونت هذيك دوكا هذه اصبحت لا تعني اي شيء قطعه من الورق في وقتنا ما ولاتش عندها شيء يعني قال الانسان راح يتزوج يدير عائله ولا سي جوست باش يتزوج باسكو على حسب واش هو يهضر في المجتمع تاعنا يقول لك بلي انا نتزوج باسكو الناس تهضر عليا باسكو وصلت سيغتان اج لازم نتزوج لازم ندير دار تو ماشي باش يتزوج باش فريمون راهو حاب يستقر يدير حياته Une nécessité. بالنسبة لي سي وسيلة ديجا سي نصف الدين اوبليجي سي نصف الدين الزواج بالنسبة لي وهي باش ديري عائلة تكوني عائلة أطفال ما بين الزوج سي هذا هو هنا je vais choisir 3 réponses. بالنسبة la première réponse ليس لي فالاستقرار مع وإنجاب الأطفال هو أحسن دليل على الالتزام مع الآخر توجور إذا كنا نتفاهموا مع الآخر. دوزيام ريبونس سي ضروره فيزافي لا سوسيتي اللي عايشين فيها باسكو حنا لا سوسيتي تاعنا مازالنا شغل نوعا ما تقليديين شغل لو مارياج سني بلو شغل اون ايتاب اللي نلحقوا لها بعد ما نعيشوا حياتنا ونصيبوها بلي سي اون نيسيسيتي بور نو لا ولينا نعيشوها للناس نتزوجوا للناس نتزوجوا باش الفاميليا تقول وليدي تزوج ولا مون كوزان تزوج ولا هذا ما كان وقطعه من ورق باسكو نشوفوا بزاف ناس عايشين جوست بور لو تيتر ماريي هذا ما كان. Pour dire que c'était un rêve, c'est poussé chouïa. Genre le fait de se marier. Enfin, il y a des filles, balak, où ça c'est un rêve, et il y a des filles où là c'est dangereux. Quand c'est un objectif, quand ça devient l'objectif ta'i qui n'kber que nzouj, je suis focalisée sur ça. On voit beaucoup de jeunes filles les rahom hakaya. Là, je ne suis pas d'accord. Donc si c'était un rêve dans le sens où حابة نزوج وما ندير والو في حياتي non. Par exemple, j'arrête les études pour باش نتزوج non. Je ne suis pas d'accord avec ça. On doit les études, je considère que c'est un passage obligatoire et très important. واحد اللي ما يكونش ما كملش les études تاعو ولا ما دارش les études تاعو, je pense que ça sert à rien باش نتزوج هكاك برك non. Donc je pense que c'est un mélange entre un rêve et c'est juste un passage, Anna. Je pense que c'est quelque chose d'important et c'est la moitié de ta vie. Voilà, le mariage reste 50% de حياتك, mais ce n'est pas حياتك. Voilà. Le mariage religieux devrait être interdit s'il n'y a pas de mariage civil. Moi, je trouve que c'est d'accord. Parce qu'on ne peut pas faire de mariage religieux s'il n'y a pas de mariage civil et vice-versa. موافق في حالة وغير موافق في حالة أخرى. وي راني موافقه فيها. ووافق يعني الزواج يجب ان يكون في الجانب الديني ويكون في الجانب القانوني حتى لا تكون هناك مشاكل. Ouais, je suis d'accord. Ouais, je pense que je suis d'accord. C'est باش ما يكونش الفساد ومخربه الحاله ايتو il vaut mieux être ريغلو كما يقول لك ومن بعد. غير موافق لأنه الزواج الديني أنا عندي هو الأصل من بعد يجي الزواج القانوني. موافق سي اوبليجي تكون فاتحه من بعد باش العقد. جيري بيان موافق باسكو علاه بزاف ناس دوكا ما نديروش فيهم كونفيونس. باغ اكسبيريونس بيرسونيل كاينه اون بيرسون كو كوني جا فتح عليها راح لفرنسا ما عاودش ولا حنا فيزافي الدين ديالنا راهي مزوجه دونك ما تقدرش تتزوج مي فيزافي القانون ما راهيش مزوجه باسكو ما عندها حتى حاجه تبروفي بلي هذه المراه راهي مزوجه دونك ولات ما مزوجه ما مطلقه معلقه. Pas d'accord. بون ينبغي أن يكون للعائلة حقا في اختيار زوج أو زوجة أبنائهم وبناتهم. أبدا ذلك هو اختيار الشخصي. يمكننا أن نناقش ذلك لكن يبقى للحب الكلمة الأخيرة. لدي رأي في ذلك لكن لن أقف ضد منع كل من طرف العائلات. دونك الزواج عن حب سي لا ميور مارياج.
جو بريفير كي تتعارفي معاه باش من بعد ما يصراوش مشاكل ابخي، باسكو لو كان كيما في هذا الوقت كي زعما تجيب لا مامون لوليدها من بعد كيصاو مشاكل يقولها انت لا فوت تاعك، ولا زعما سي لا ميم شوز بور لا فام. اذا زعما هما خيروا لها تولي من بعد ابخي لي بروبليم ولا يولي شغل الذنب على العائله. جو بريفير يكونوا في زوج خير الاختيار. أرى أن للعائلة الحق في اختيار أو يجب أن يكون هناك تشاور بين الشخص وعائلته لكي يكون تفاهم في اختيار الزوجة. Donc je trouve que c'est hors de question, c'est mon choix, c'est à moi de choisir l'homme de mes rêves. C'est bien d'avoir l'avis تاع العائله، بصح انا je dirais bien que الزواج هذا ça va concerner انا et اللي راح نتزوج بها. دونك انا نخيرها وهي اللي تخيرني، واحد ما يدخل روحه هكذا باش اذا كاش ما صرا توجور المسؤوليه راح توقع على عاتقي وعاتقها. ما تجيش الناس يقول لك على جالك ولا على جالك، اللي كون خليتني خيرت انا تسخى ميو. Je pense que j'ai le droit quand même minimum de choisir la personne avec qui je vais finir ma vie et avec qui je vais avoir des enfants. Non, les parents peuvent te conseiller, t'aider à choisir. S'il y a, je ne sais pas, voilà, tu demandes quand même, ça reste les parents, mais ils peuvent te conseiller et tout, mais pas te dire non, attention, ne fais pas ceci, cela. Ils peuvent te dire attention, Belaki, ils te conseillent. Mais le choix, je pense le choix final et le droit, là c'est écrit le droit, quand même, je pense que j'ai le droit de choisir. Pour moi, عندهم un avis. Après, c'est moi qui décide. أنا رأيي هو الجواب الثالث. لدي رأي في ذلك، لكن لن أقف ضد منع كلي من طرف عائلتي، لأنه أنا عندي في بعض الأحيان ربما الشخصين يكونوا يتحابوا وكلش، لكن للعائلة تشوف حاجات واحد أخرين هو ولا هي ما تشوفهمش، لهذا رأي واحد آخر مليح. بون نخير لا تخوازيام، هذيك لدي رأي في ذلك، باسكو علاش صح العائلة يقدروا يدخلوا روحهم، مي الكلمة الأخرى الأولى ولا الأخرى تولي سواء للطفلة سواء للراجل، باسكو على حسب رضايتهم هما واش راهم حابين هذاك، باسكو علاش هذه حياة وعشرة، جو ما يقدروش ميم صح والدين يمدوا رايهم، باسكو اسكو زعما هذاك البيرسون زعما وليد فاميليا عاقل تو، وي من هذه الناحية، من ناحية واحدة أخرى ما يقدروش يفرضوا روحهم هذاك الشخص على هذاك الإنسان.